بي بي. ڇا ٿيو خير ته آهي؟ چڱو جو يار آهين خير ناهي، ٻارن جي طبيعت صحيح ناهي. حڪم ڪر ته کڻي هلائين مان پاڻ. نه کڻي نه هل، پئسا مان گهر وساري آيو آهيان ٻٽيون پئسا ڪونهن هاڻي مان وٽ. عوام جي خدمت جي لاء ته وڌا آهيون اسين، حڪم ڪرو 5000 کپنوي 10,000 مان وٽ آهن. يار ماڻهو ڀلو لڳين ٿو، مهرباني تنهنجي، ليڪن مان کي بس ٿوري دير موٽر سائيڪل ڏي، مان پئسا کڻي اچان صرف گهرون، هاڻي مان ٻارن کي ڇا وٺي وڃان ايڏو پري پنڌ، ٻارن جي طبيعت به صحيح ناهي ۽ مان پنڌ وڃان گهر ٿورو آ پري، موٽندي موٽندي ٽائيم لڳي ويندو، ٻار رستي تي اڪيلا ويٺا آهن، صحيح نٿو لڳي، بس تون موٽر سائيڪل ڏي مان کي، تون هتي 2 منٽ بيهه، مان ويم ۽ موٽي آيم. پوء جيڪڏهن اها ڳالهه آ ته وڃ، ڀلائي جي ڪري ته اسان بيٺا آهيون، ٻيو باقي عوام جي ڪهڙي خدمت ڪنداسين. مهرباني يار، اڄڪلهه جي دور ۾ تو جهڙا ماڻهو تمام گهٽ آهن. مان آيم بس توکي پيٽرول پوائي ڏيندم جيڪو پيٽرول سڙيو مان توکي پيٽرول پوائي ڏيندم بس مان پئسا کڻي اچان. ڪا مسئلو ناهي پيٽرول ڀريل آ فل آ گاڏي ۾. ها چلو ٺيڪ آ ٺيڪ آ اتي ئي بيهو توهان ٺيڪ آ. مان اتي ئي بيهان ٿو توهان جو انتظار ٿو ڪيان. ها اوڪي اوڪي. هيت نڪري ويو هاڻي الائي ڪهڙي ٽائيم ايندو. منهنجو هاڻي ٽائيم به پاس نٿو ٿئي مان ڇا ڪيان. ليڊيز ويٺي آ ان سان ٿوري گهڻي گفتگو ڪري وٺان مون کي ڏات ايندي ڪونهي ليڊيز سان ڳلهائڻ وري به ڳلهايانس ٿو. طبيعت ڪيئن اٿو؟ چاڪ ته آهي نه؟ حڪم ڪيو جيڪي شائي کپي نه هي موڳو فقير حاضر آ. ڏيو خبر موبائل ڪهڙو رکو ٿا اڄڪلهه ٽچ موبائل آ يا بٽن وارو؟ ڪون ٿا ٻڌايو لڳي ٿو ته موڳا هي شرمائي ٿي مان اجنبي آهيانس نه ٿورو واقف ٿيندومانس پوء بليشڪ ڳلهائيندي. ٿڪي پيا هوندا وي گرمي ته ڏاڍي ٿي آ نه پکو جهلان وي ها پر پکو ئي ڪونهي نه ڇا ڪيون مصيبت آ نه هتي پاڪستان ۾ بجلي آ نه هٿ وارو پکو آ. خدمت تو جي ڪران ٿو مان جيڪي چئو حڪم نمبر ته ڏيو ها پنهنجو مون کي. شرمائي ٿي لڳي ٿو ته چلو ٺيڪ آ ٻئي چڪر ڪاٿي مليا وي نه مان توهان کان نمبر ضرور وٺندم. هاڻي ائين ڪيو مون کي پنهنجو نالو ٻڌايو ير ائين نه ڪرو نالو ڇا اٿو؟ ال ايترو شرمائڻ ٻيلي. اڄ رات رهي پئو يار ٻئي ڪيون پيار سج اڀري تائين وو سج اڀري تائين چهرو ته ڏکائي چهرو ته ڏکائي هاڻي نه شرمائي موڳي کي نه تڙپائي. ڳلهائي به ڪون ٿي هن نڀاڳي وڏي دير کڙي ڇڏي آ. گرمي به ڏاڍي آ، ٽڪڻ گرم ٿي وئي آ، موڳا شيطاني کوپڙي گهمائي. موڳا اڄ شيطاني کوپڙي به ڪم ڇڏائي وئي، ڇا ڪيان، ديدارڙو ڪرايو نه سائين، قرب قرب ڏيو سائين، مهرباني مهرباني ٿيندي ٿورڙو متان ڪاوڙجي وڃي، برقعو نه هٽايانس. ڪٿي ڪاوڙ نه ڪري. پوء ڇا ڪيان يار، ديدار به ڪونه ٿي ڪرائي، ڳلهائي به ڪونه ٿي، ٽائيم پاس ڪيئن ڪيان؟ ائين نه ڪر ٻيلي، ديدار وٺانس هاڻي مان، ائين نه تڙپي ويندم مان، ديدار ڏيکايو سهڻا سائين. هي ڇا آهي؟ نڀاڳو فراڊي نڪتو، مون سان فراڊ ڪري هليو ويو. چئي پيو ته گهر واري جي طبيعت صحيح ناهي، مون کي موٽر سائيڪل ڏي. لڳي ٿو ته موٽر سائيڪل جو چوڻو هڻي ويو موڳي کي. موڳي جي مار، خبر نه اچي.